ضلع کیچ کے علاقے تجابان کے رہائشی سعید احمد ولد نیک بخت بلوچ کی عدم بازیابی کے خلاف اہل خانہ اور رشتہ داروں نے آج روز جمعہ صبح سے M8 تربت ٹو کوئٹہ قومی شاہراہ کو تجابان کے مقام سے احتجاجاً بند کر دیا ہے، جس سے تربت، گوادر تا کوئٹہ اور دیگر شہروں کو جانے اور آنے والی گاڑیاں پھنس گئیں۔ مغوی سعید احمد بلوچ کے کزن نے بتایا کہ تربت یونیورسٹی کے شعبہ لا کالج تربت کے گارڈ سعید ولد نیک بخت کو حراست میں لے کر لاپتہ کیا گیا ہے، انہیں باحفاظت بازیاب کیا جائے، انہوں نے بتایا۔ السلام علیکم، من سعید بلوچ ءِ کزن گپ ءَ اوں۔ منی کزن ءَ را ڈیوٹی سر ءَ چہ چست کنگ بوتا، بیگاہ 6 بجہ 5 تاریخ ءَ یونیا آئی ءِ ڈیوٹی بوتا، سیکورٹی بوتا، وتی ڈیوٹی سر ءَ موجود بوتا، ہمودا اتکگا جائی ءَ را چست کتا برتا، انگت تک ہچ حال نیستی۔ بس مارا ہمے گپ ءَ گوشگا ایں کہ مئے گوما گونی مئے احوال ایں، بلے انگت تک مارا نہ دست کپتا و مارا نہ شریں حال دئیگا انت۔ آئی ءَ ما دست بندی کناں وتی ملک ءِ وزیر و وزیرانی گوما کہ مئے کزن ءَ بیاریت مارا دستا بداں، سعید بلوچ ءَ بازیاب بکن۔